ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2023-يىلى 12-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، نۇرغۇن خەۋەرلەرنى، نۇرغۇن ۋەقەلەرنى سىز بىلەن بىز شاھىت بولۇش شەكلىدە كۆرۈپ كەلدۇق. ھازىر باشتا مەن بىر نەرسە ئېيتتىم، ھەيران قالدىم، مەن چۈشەنمەيۋاتىمەن دېدىم، ۋەتەنداش. بۇ يىل 3-ئاينىڭ 20-كۈنى، دەل مۇشۇ يىلنى ھېسابلىغاندا، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلدى. ئۇ ۋاقتىدا ئۇنىڭغا ھەمراھ بولۇپ، موسكۋاغا يېتىپ كەلگەن كىشىلەر تاشقى ئىشلارغا ياكى دىپلوماتىيەگە مۇناسىۋەتلىك ۋاڭ يى، شۇنداقلا شۇ ۋاقىتتىكى تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ ھەمراھ بولۇپ يېتىپ كەلدى، ۋەتەنداش. ھەتتا قايتارىدا، مەسىلەن، ۋلادىمىر پۇتىن يۈكۈنۈپ ئولتۇرۇپ، رەئىس شى جىنپىڭنىڭ تىزىنى قۇچاقلاپ ئولتۇرۇپ، نېمىلەرنى دېدى؟ بۇنى شۇ ۋاقىتتا BBCمۇ، ئامېرىكا ئاۋازىمۇ، يەنە باشقا تور بەتلىرىنىڭ ھەممىسى تارقاتتى. بۇ بىر ساختا كۆرۈنۈش دېيىلگەندە، كېيىن يەنە تەكشۈرۈش ئارقىلىق بۇنىڭ راست ئىكەنلىكى ئىسپاتلانغان ئىدى، ۋەتەنداش. سىلەرگە شۇ لېكسىيەنى سۆزلىگەن ئىدۇق. ئەمدى بىز بۇنى قويۇۋېتەيلى. بۇنىڭ كەينىدىن بۇ يىل 10-ئاينىڭ 16-كۈنىدىن 18-كۈنىگىچە رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن جۇڭگونى زىيارەت قىلدى. جۇڭگونى زىيارەت قىلغان ۋاقىتنىڭ توغرا كەلگەن، ھېلىقى ۋاقىت نۇقتىئىنەزىرىدىكى ئۇدۇلمۇ ئۇدۇل كېلىپ قېلىشى، مەسىلەن، بۇ يىل 10-ئاينىڭ 18-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا 51 دۆلەتنىڭ ئۇيغۇرلارنى كىشىلىك ھوقۇق بويىچە قوللاپ چىقىشى دەل شۇ كۈنى، 18-كۈنىدە بېيجىڭدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن جۇڭگونىڭ رەئىسى، رەئىس شى جىنپىڭنىڭ 3 سائەت مەخپىي سۆزلەشكەنلىكى، سۆھبەتلەشكەن، نېمە دېيىلگەنلىكى سىز بىزگە قاراڭغۇ دېدۇق، شۇنداق خۇلاسە چىقاردۇق، ۋەتەنداش. شۇنداق كەتتى. بۇ 10-ئاي كەتتى دەيلىك ئەمدى. 11-ئاينىڭ 8-كۈنى بۈيۈك بىرىتانىيەنىڭ پادىشاھى چارلىز ئۇيغۇرنىڭ قىزى رەھىمە مەھمۇدنى بىزنىڭ بەكىنخان پادىشاھ ئوردىسىدا كۆرۈشتى ئۇيغۇرنىڭ قىزى رەھىمە مەھمۇد بىلەن. بۇ كەتتى. ئەمدى 11-ئاينىڭ 20-كۈنى، بۇ پەۋقۇلئاددە بىر ئەھۋال. 11-ئاينىڭ 20-كۈنى يۈز بەرگەن بۇ ئىش پەۋقۇلئاددە بىر ئەھۋال. مەسىلەن، رۇسىيە فېدېراتسىيىسى دۇما، يەنى پارلامېنتنىڭ باشلىقى ۋاسلاۋ ياكى ۋاسلاۋ بولمىدىممۇ؟ ۋاسلاۋ دولۋىدىن دېگەن كىشى، مۇشۇ ئىسمىنى تۇتالمىدىم، مېنى كەچۈرۈڭلار. ۋولدىن دېگەن كىشى ياكى دۇما باشلىقى جۇڭگوغا يېتىپ كەلدى. ئۇ كىشىدىن ئوخشاشلا بىر ۋاقىتتا يەنە رۇسىيەنىڭ مۇئاۋىن دۆلەت ۋەزىرى پېستوف دېگەن كىشى، ئۇ ھەم جۇڭگوغا يېتىپ كەلدى. جۇڭگوغا يېتىپ كەلدى. بۇلار جۇڭگوغا يېتىپ كەلدى، ۋەتەنداش. مۇشۇ چەت ئەلنىڭ ئىسىملىرىنى مەن بۇرۇن ناھايىتى ياخشى تۇتۇۋالاتتىم. ھازىر تۇتالمايدىغان بولۇپ قالدىم، مېنى كەچۈرۈڭ. بۇ ئىككىيلەننىڭ يېتىپ كېلىشى ۋە بۇ سۆھبەت ئۆتكۈزۈشى ئىككى تەرەپنىڭ ئوخشاشلا، بىرى رۇسىيە ۋەزىرىنىڭ يېتىپ كېلىشى، ئىككىنچىسى رۇسىيە دۇما باشلىقىنىڭ يېتىپ كېلىشى، بۇ ئاجايىپ ئاز كۆرۈلىدىغان ئىش دېدۇق. شۇ ۋاقىتتا ۋياچېسلاۋ دېگەن بۇ كىشى رۇسىيەنىڭ دۇما باشلىقى، جۇڭگو خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ دائىمىي كومىتېت ئەزالىرى بىلەن كۆرۈشتى. بۈگۈن شىنخۇاشيەن نېمە دەپتۇ؟ قانۇن دېگەن مەسىلىنى ئېغىزغا ئاپتۇ، كۆرۈشتى. مۇشۇ ئىشلار ئۆتۈپ كەتتى. 11-ئاينىڭ 29-كۈنى كەلگەندە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسىدا تىبەت توغرىسىدا سىياسەت قانۇنى ياكى ئۇيغۇر توغرىسىدا سىياسەت قانۇنىنى قايتا قاراپ چىقىش ۋە ياكى ئۇنى ئىجرا قىلىشقا تاپشۇرۇش ۋە ياكى ئىمزا قويۇش پىرېزىدېنت ترامپنىڭ دېگەندەك بىر قېتىم بۇ نېمىنى ئورۇنلاشتۇردى. ئۇيغۇر سىياسەت قانۇنى 29-كۈنى بۇنىڭ رەئىسى ياڭ كېم، مەسئۇل كىشى، پارلامېنت ئەزاسى، گۇرۇھلاردا ھالقىغان ئەزالار ئوتتۇرىغا قويغان قانۇن لايىھە ئىدى. ئەينى ۋاقىتتا مۇشۇ بىر قاتار رۇسىيەنىڭ ئۇ ياقتىن كەلدى. مەسىلەن، 11-ئاينىڭ 20-سى ۋياچېسلاۋ دۇمانىڭ باشلىقى يېتىپ كەلدى. 11-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى تىبەت سىياسەت قانۇنى، ئۇيغۇر سىياسەت قانۇنى. ئەمدى ئېيتايلى، بۇ تۈگىدى دەيلى، بىر ئاي توپتوغرا. 11-ئاينىڭ 20-كۈنى دۇمانىڭ ۋەكىللىرى رۇسىيەنىڭ، رۇسىيە فېدېراتسىيىسى مۇئاۋىن ۋەزىرى رۇسىيەنىڭ، بۈگۈن 11-ئاينىڭ 20-كۈنى ئەمدى رۇسىيەنىڭ ۋەزىرى مىخائىل مىشۇستىن جۇڭگونى زىيارەت قىلىشقا كەلدى. كۆرۈپ بېقىڭە. بىر ئاي ئىچىدە، بىر يىل ئىچىدە يۇقىرى كۆرۈنۈشلەرنى كۆرۈپ بولدۇم. بىر ئاي ئىچىدە بىر قېتىم. مەسىلەن، 6-ئايدا تاشقى ئىشلار مىنىستىرى، مۇئاۋىن مىنىستىرى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ رودېكىن. ئۇ كەلدى، ئۇ كېلىپ، بېيجىڭگە چۈشتى يا، كېلىپلا چىڭگاڭ بىلەن كۆرۈشتى، باش مىنىستىر چىڭگاڭ بىلەن. ھازىر غايىبقۇ بۇ ئادەم. كۆرۈشتى، كۆرۈشۈپلا بۇ كىشى كېتىش بىلەنلا 6-ئاينىڭ 25-كۈنى چىڭگاڭ قولغا ئېلىندى، ۋەتەنداش. ئۇنى سىلەرگە دېدۇق، بۇنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يەتكۈزۈپتۇ، خەۋەر بېرىپتۇ. شۇنىڭ بىلەن چىڭگاڭ قولغا ئېلىنىپتۇ دېدۇق. ھازىرغىچە بۇ سىر زادى نېمە ئىش ئىكەنلىكى تېخى كونكرېت ئەمەسقۇ. بۇ مۇستەبىت ھاكىمىيەتلەردە بۇنداق نەرسىلەر ھەرگىز كونكرېت بولمايدىغۇ، ۋەتەنداش. ئەمدى ھازىر مېنىڭ سىزگە دېگىنىم، ۋەتەنداشلىرىم دېگىنىم، مەن چۈشىنەلمىدىم. بۇ بىر ئاي ئىچىدە بىر قېتىمدىن ياكى بىر يىل ئىچىدە تۆت-بەش قېتىم بىر دۆلەت بىلەن ئىككىنچى بىر دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر تارىخىدا سىزنىڭ بىلگەن دائىرىڭىزدە، بىزنىڭ بىلگەن دائىرىمىز مۇشۇنداق مۇناسىۋەت ياكى كەينى-كەينىدىن دۆلەت رەھبەرلىرى بىر-بىرى بىلەن كۆرۈشۈپ تۇرىدىغان مۇناسىۋەت ئۇچراتقانمۇسىلەر، ۋەتەنداشلار؟ ئۇچراتقان ئەمەس. ھازىر باشقا تور بەتلىرىدە دېيىلىۋاتقاندەك، مەسىلەن، رۇسىيە بىلەن جۇڭگو بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرماقچى، رۇسىيە بىلەن جۇڭگو بىرلىشىپ ھەربىي مەشىق قىلماقچى ۋە ياكى ھەربىي ئىشلاردا ھەمكارلاشماقچى. مۇشۇ گەپلەرنىڭ ھەممىسىگە شەخسەن مەن ئىشەنمەيمەن دەپ سىلەرنىڭ ئالدىڭدا دەپ كەلدىم. نېمىشقا دېسەڭلار، بۈگۈنكى دۇنيادا، مۇشۇ دۇنيادا جۇڭگو بىلەن رۇسىيە بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرىدۇ دەيدىگەن مۇشۇ ماۋزۇ مېنىڭ كاللامدا ئۆتمەيدۇ، ۋەتەنداش. بۇ تۈگىدىمۇ؟ ئىككىنچىسى، غەرب دۇنياسى تەنقىدلەپ كېلىۋاتقان، مەسىلەن، رۇسىيەنى ئېمبارگو قىلىۋاتقاندا جۇڭگونى ئاگاھلاندۇرۇپ، سەن ئۇكرائىنا مەسىلىسىدە رۇسىيەگە ياردەم بېرىدىغان بولساڭ، بىز سېنى ئېمبارگو قىلىمىز دەپ تۇرۇۋاتقان ئەھۋال ئاستىدا ھازىر جۇڭگو بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە ئۇكرائىنا مەسىلىسى مەۋجۇت ئەمەس. چۈنكى سەن رۇسىيەگە ياردەم بېرەلمەيسەن. ھازىر خەلقئارا نازارەت ئاستىدا تۇرغاندا رۇسىيەگە جۇڭگو سەن ياردەم بېرەلمەيسەن، بولۇشى مۇمكىن. ئەمدى ئىككى دۆلەت چېگرالىرى تۇتاش، مەخپىي ھالدا ياردەم بەرگەن، بېرىدىغان ئىشلار بولۇشى مۇمكىن. بۇ ئىككىنچى گەپ، ۋەتەنداش. ئىككىنچى ماۋزۇدا رۇسىيە بىلەن جۇڭگو ئاشكارا بىرلىشىپ، ئەسكىرىي قىسىملارنى بىرلەشتۈرۈپ ياكى ھەربىي مانېۋىر ياكى ھەربىي كېلىشىم دېگەندەك مۇشۇ يوللار بىلەن ئامېرىكىغا قارشى تۇرىدۇ دېگەن سۆز بۇمۇ مەۋجۇت ئەمەس. مۇمكىن ئەمەس. خوش، ئۇنداقتا زادى رۇسىيە بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت نېمە ئانچە بۇنداق يېقىنلىشىپ كەتتى، مەسىلەن؟ زادى ھەل قىلىدىغان، سۆزلىشىدىغان نېمە بار؟ ئۇكرائىنا، رۇسىيەگە ياردەم بېرەلمەيدىكەنسەن. بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرالمايدىكەنسەن. سودا سېتىق توغرىسىدا گەپلەر ئادەتتىكى گەپلەر، ۋەتەنداش. ئۇچراشقاندا، بىر بارغاندا، مەخسۇس سودا ئۈچۈن بىر-بىرىنى زىيارەت قىلىدىغان دۆلەتلەر مۇناسىۋىتى يوق دۇنيادا، ۋەتەنداش. ئاساسلىق ھەممىسى سىياسىي ئىشلار بىلەن بىر-بىرىنى زىيارەت قىلىدۇ. سودا، تىجارەت، قوشۇمچە ئىشلار، ۋەتەنداش. ئەمدى مەخسۇس تېمىغا ئۆتكەندە، مەسىلەن، سودا ئۇرۇشى باشلانغاندا، يەنە بۇ باشقا گەپ. شۇنداق دەپ قاراڭا بۇنىڭغا. زادى رۇسىيە بىلەن، رۇسىيە فېدېراتسىيىسى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئىش. مەسىلەن، بۈگۈن رۇسىيە فېدېراتسىيىسى مىخائىل مىشۇستىن، ۋەزىر مىشۇستىن دەپتىكى، 24-يىلدىن 25-يىلغىچە بىر يىل جۇڭگو رۇسىيە ئوتتۇرىسىدا مەدەنىيەت يىلى بولىدۇ دەيدۇ. مەدەنىيەت يولىمۇ ۋە ياكى سىياسەت يولىمۇ، ھازىرقى دۇنيا ئۈچۈن ئېيتقاندا، زادى نېمە؟ ۋەتەندىشىم، مەن سىزگە ئېيتاي، رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى پەۋقۇلئاددە مۇناسىۋەت. ئوتتۇرا ئاسىيانىڭ ئۇ تەرىپىنى رۇسىيە مۇستەملىكە قىلىدىغان، ئوتتۇرا ئاسىيانىڭ بۇ تەرىپى ئۇيغۇرىستاننى خىتاي مۇستەملىكە قىلىدىغان بۇ ئېغىزدىن شۇنداق چىقىدۇ، ئەمەلىيەتتە بۇ ناھايىتى ئېغىر، ناھايىتى ئېغىر سالماقلىق مەسىلە، ۋەتەنداش. بۈگۈن رۇسىيە ئۆزىنىڭ قولىدىكى مۇستەملىكىلەرنى قويۇۋەتتى. چىدىماي ئۇنىڭدىن كېيىن ئۇكرائىناغا ھۇجۇم قىلدى، گرۇزىيەگە ھۇجۇم قىلدى، ئابخازىيەگە ھۇجۇم قىلدى. قايتا-قايتا ھۇجۇم قىلدى. بۈگۈن ئۇكرائىنادا داۋاملىق ئۇرۇش بولۇۋاتىدۇ، چىدىماسلىقتىن بولۇۋاتقان ئىشلار، لېكىن ئوتتۇرا ئاسىياغا قول ئۇزىتالمىدى، قول سالالمىدى. ھازىر ئوتتۇرا ئاسىيا شۇ ھالەتتە ھازىر چىرايلىق ياشاپ كېلىۋاتىدۇ. ئەمدى ئۇ تەرىپىنى رۇسىيە، بۇ تەرىپىنى خىتاي ھۆكۈمرانلىق قىلدى. مۇشۇ ئارىلىقتا خىتاي بىلەن رۇسىيە ھۆكۈمرانلىقى ئوتتۇرا ئاسىيانى پارچىلاپ تۇرۇش، ئوتتۇرا ئاسىيانى بېسىپ تۇرۇش، ئوتتۇرا ئاسىيادىكى بۈگۈنكى ئالتىدا بەش دۆلەت، ئەنىڭغا ئۇيغۇرنى قوشسىڭىز ئالتە دۆلەت تېررىتورىيەسى، زېمىننى رۇسىيە بىلەن جۇڭگو ئىككى تەرەپ پارچىلاپ باشقۇرۇپ كەلدىغۇ. ئەمدى بۇ ئىشلار تېخى كۈن تەرتىپتىن چۈشكىنى يوق، ۋەتەندىشىم. بۇ يىل 9-ئاينىڭ 19-كۈنى پىرېزىدېنت جو بايدېن ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن بەش كىشىلىك قوبۇل قىلىپ، ناھايىتى چىرايلىق سۆھبەتلىشىپ، بىز مەبلەغ سالىمىز، يەر ئاستى بايلىق كان رايونلىرىنى ئاچىمىز، ئاندىن ئوتتۇرا ئاسىيانىڭ بىخەتەرلىكىگە ئامېرىكا ياردەم بېرىدۇ، دېدى پىرېزىدېنت جو بايدېن. ئۇنىڭ كەينىدىنلا ئاندىن يەنە نېمە دېدى؟ مەن مۇشۇ يىلنىڭ ئاخىرىغىچە بولسا مەن ھازىر ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنى بىر زىيارەت قىلىمەن دېگەندە، شەخسەن بىز، سىز، بىز خۇشال بولدۇق. چۈنكى بۇ تارىخىي خاراكتېرلىك بىر زىيارەت بولاتتى. ئەپسۇسكى، 12-ئاي تۈگەپ كەتتى. بۇ ئارىلىقتا ئىككى مەسىلە ئوتتۇرىغا چىقتى، ۋەتەنداش. يەنى كونا مەسىلە، ئۇكرائىنا مەسىلىسى، يېڭى مەسىلە، 10-ئاينىڭ 7-كۈنى خاماسنىڭ ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىشى، ئاندىن بۈگۈن ئىسرائىلىيەنىڭ ئۇرۇشى، خاماس بىلەن بولغان ئۇرۇشى ھازىر قىسمەن دائىرىدە. ئۇ بۇلار ئارىلىشەلمەسلىك، ھېلىقى ھۆسنى قوراللىقلىرى ئىراننىڭ ئارىلىشىپ، قىزىل دېڭىزغىچە كېڭەيگەندەك بولدى. مۇشۇنداق ۋەقەلەر تۈپەيلىدىنمۇ ياكى نېمە سەۋەب، پىرېزىدېنت جو بايدېن بۇ يىلنىڭ ئاخىرىدا ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلالمىدى. ئاجايىپ بىر ئۇلۇغۋار پىلان ئىدى. ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلىش ئۇلۇغۋار پىلان ئىدى. 9-ئاينىڭ 20-كۈنىدىن ھېسابلىغاندا، پىرېزىدېنت جو بايدېن ئوتتۇرا ئاسىيانى زىيارەت قىلىمەن دەپ شۇنداق ئېغىزدىن چىقارغان كۈندىن ھېسابلىغاندا، 10-ئاينىڭ 7-كۈنىگىچە شۇ 17 كۈن ئىچىدە جاھان تارىخىدا شۇنداق شىددەتلىك ئۆزگىرىش بولدىكى، ۋەتەنداش، بۇنىڭ تاشقىرىقى دۇنياغا كۆرسەتكەن تەسىرى ۋە كونكرېت ئىپادىسى ئىسرائىلىيە خاماس ئۇرۇشى، ئۇنىڭدىن كېيىنكى جاھاننىڭ تەرتىپلىرىدىكى مەسىلىلەر شۇنداق ئۆزگىرىش بولدىكى، بۇنى بىر خۇدا بىلىدۇ، بىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆزى بىلىدۇ دەپ ئولتۇرىمىز، ۋەتەنداشلار. ئۇنىڭدىن كېيىن بولسا ئۇيغۇرنىڭ مەسىلىسىدىكى ئۆزگىرىشنى، قىسمەن ھالدىكى ئۆزگىرىشنى سىلەرگە سۆزلەپ ئۆتتۇق. بىراق ھازىر 11-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسى يۇقىرىقىدەك تىبەت سىياسىتى ۋە ئۇيغۇر سىياسىتى توغرىسىدا توختالدى. 11-ئاينىڭ 24-كۈنىگە كەلگەندە، ئىككى نۇقتا، ئەگەر ھېسابلىساق، ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك ئالەمشۇمۇل مەسىلىلەر قاتارىدا، 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنىدىكى ئالياسكا سۆھبىتى، بۇ قېتىمقىسى 11-ئاينىڭ 24-كۈنى چېخىيە پراگادا ئېچىلغان خىتاي مۇستەملىكىچىلىرى ۋە مۇستەملىكە ئۇيغۇرىستان توغرىسىدىكى تارىخىي ۋە سىياسەت خاراكتېرلىك مۇھاكىمە ئۇيغۇرلار تارىخىدىكى بۈيۈك بىر نامايەندە، بۈيۈك بىر نامايەندە بولۇپ قالىدۇ، ۋەتەندىشىم. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى ئالدىنقى يىلىمىز، ئالدىمىزدىكى يىل، 2024-يىلى. يەنە قانداق سىياسىي ۋەقەلەر ئوتتۇرىغا چىقىدۇ بۇ 2024-يىلنىڭ ئىشى؟ ئەنە شۇ ھازىر 2023-يىلدىن خۇلاسە چىقارسىڭىز، 11-ئاينىڭ 8-كۈنى پادىشاھ چارلىزنىڭ ئۇيغۇرنىڭ قىزى رەھىمە ماھمۇت بىلەن كۆرۈشكەنلىكى، 11-ئاينىڭ 29-كۈنى دۆلەت مەجلىسىدە تىبەت سىياسەت قانۇنى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇيغۇر سىياسەت قانۇنىنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى، ئاندىن ئۈچىنچى يول بىلەن 11-ئاينىڭ 24-كۈنى يۇقىرىقى پراگا يىغىنى ۋە ئۇنىڭدىن چىقىرىلغان خۇلاسە، خىتاي مۇستەملىكىچى، ئۇيغۇرىستان مۇستەملىكە دېگەن مۇشۇ ئۈچ بۈيۈك ئۆتكەل ياكى ئۈچ بۈيۈك جەريان 2023-يىل ئۇيغۇرنىڭ سىياسىي ھاياتىدىكى بىز ئۆزگىرىشكە يېتەكلىگۈچى بىر جەريان بولۇپ قالدى دەپ خۇلاسە چىقارساق، قوشۇلامسىز، ۋەتەندىشىم؟